الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا تفسير الآيات المتلوة إن شاء الله وزي بلنا تفسير مع القرآن تمتازن ويهد بلنا قال الشيخ رحمه الله ثم قال تعالى ومن لم يستطع منكم طولا أن ينكح المحصنات المؤمنات إلى آخر الآية أي ومن لم يستطع الطولة طولا لا يستطيع مفعول عرقوي يفسر لنا الذي هو المهر طول بمن فسر لنا يا معنى المراد بالله الطول فيما أعلم ليس اسما من أسماء المهر بزو سموች አሉት ብለናል ከነዛ ከብዙ ስሞቹ መካከል طول አይባል ስለዚህ ተፍሲሩ ምንድነው ነው ምንለው معنى المراد لنكاح المحصنات أي الحرائر المؤمنات دي محصن إحصان የሚባለው ለብዙ ይጥላቅ ይደረጋል ብለናል እንደ ቀሪናው እንፈስራለን ብያል فمما ملكت ايمانكم በሚለው ቀሪና ዝቦታ ላይ المحصنات ምን ማለት ነው حرائر ማለት ነው የሑራ جمع ነው حرائر أي الحرائر المؤمنات وخاف على نفسه العنة ذلك لمن خشي العنة ملون آخر الآية أي الزنا والمشقة الكثيرة فيجوز له نكاح الإماء المملوكات المؤمنات وهذا بحسب ما يظهر دي مؤمنات مهوناتشو بالحكم الظاهر أتفلافلونه نانتم إيماناتشون እንግዲህ صادق ይሁን ካዲብ የሚያውቀው አላህ ነው እነሱም ሙእሚናቶች ናቸው ከተባለ በዛሂር ማግባት ትችላላችሁ ነው وإلا فالله أعلم بالمؤمن الصادق من غيره منكم ومنهن ማለት المؤمن الصادق ان المؤمن الكاذب የሚያውቀው አላህ ነው سبحانه وتعالى بظاهر من المؤمنات كهونوا لا ችግር ተፈቅዷል فأمور الدنيا مبنية على ظواهر الأمور وأحكام الآخرة مبنية على ما في البواطن لازهنا على سلزيه انقدي نكاح من الأحكام الدنيوية سلوهنا بظاهر مؤمناتوች ከሆኑ ለችግር الفتيات المؤمنات ማግባት ትችላላችሁ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala من رحمته رخص فانكحوهن أي المملوكات بإذن أهلهن أي سيدهن واحدا أو متعددا لبالله وباباتم بنورات ወንድም ልጅም ቢኖራት አላፊዋ እኮ የሚመልካት ነው የሚሆን ወደዛ ወደ ዘመዶቿ ሳይሆን ወደ ማን ነው የሚሄደው ኢላ አስያዲሃ ስለዚህ ሰይዱ አንድ ሊሆን ይችላል አንድ ላንድ የተመለከች ከሆነች متعدد የሚለው እንግዲህ شراكة بين شخصين أو ثلاثة لتهنم تشلال متعدد بيهن واحد بيهن أيوة أصلاً الساتشو يهن الحكم ما استكم فاللقونا ونجي بإذن أهلهن أهل ملوكم يصدق على واحد ولا جمع كتقى يالنو قاعدة واستقابة وآتوهن أجورهن بالمعروف أي ولو كن إماءً يا أما جمعنا باريام كان بيهونوا مهروቻቸውን መስጠት فإنه كما يجب المهر للحرة فكذلك يجب للأمة ولكن لا يجوز نكاح الإماء إلا إذا كنا محصنات يعني يحران مهر على ما غنيت بلنا فزايك إمائته من مهنوا أمائته مؤمنة مهنوا ይሄን ሶስት ሊያረጉ ነው ሶስተኛ አይ عفيفات عن الزنا ቀሪናው እንግዲህ محصنات عفيفات ለመሆኑ اقترانه بقوله غير مسافحات ላይ محصنات ማለት ከዚና የተጠበቁ የሆኑ አይ زانيات مصافحات ማለት أي غير زانيات علانية
ولا متخذات أخدان أي أخلاء في السر يا خليل جمعنا أخلاء እንግዲህ ይሉ ነበር አህሉ الجاهلية በግልጽ የሚታወቁ አሉ ሴተኛ ዳሪ የሚባሉት ማለት ነው እሱን ካኑ ያስተፍሂሹነሁ በግልጽ እንዴት ይሆናል በሚስጥር አንድ ላንድ ድብቅ ከሆነ ምን ይላል እሱ ችግር የለው قل انما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن الناس آيات እንግዲህ የመጡት በዛ ሰበብ ረደን عليهم ግልጹም ድብቁም ከልከል من الفاحشات ስለዚህ አሁን ምዝህ ላይ አላኒየተንም ሆነ ሲራን ሙሳፊሃ ያልሆኑ አፊፋት የሆኑ ባሮችን እንድታገቡ الله ፈቅዶላችኋ فالحاصل أنه لا يجوز للحر المسلم نكاح أمة إلا ب4 شروط ذكرها الله أي في هذه الآية ما لا تأتون الإيمان بهن ليه كلمات أستقر عليه كل من نسخة لي يهونوا يتصافوا يلالوا كذا في النسختين وقد عدلت مثالا في ألف في النسخة الأولى مالنا إلى إيمانهن بخط مغاير لخط المؤلف طيب عندنا ما منعته ب4 شروط ذكرها الله غير 4 لو بدل التفصيل كارقنا على إيماني وإيمانهن عندنا مؤمن مهوناتشو كارقنا الإيمان ميتشالا الإيمان ميتشالا والعفة ظاهرا وباطنا ሁለተኛው ሸርጥ እንግዲህ محصنات غير مصافحات ولا متخذات أخدان عفيفات مهون ሁለተኛ ሸርጥ ነው وعدم استطاعة طول الحرة እንግዲህ ተርቲብ አልአያን አልጠበቁም ሲቆጥሩልን አለዛ ይሄ እኮ የመጀመሪያ ሸርጥ ነው የተንደረደረው የተነሳው አያው ምን ብሎ ነው ومن لم يستطيع منكم طولا ስለዚህ ሶስተኛ ሸርጥ የሁራይቱን መህር አለመቻል وخوف العنة ذلك لمن خشي العنة منكم እዚህ አራት ሸርጦች ከተሟሉ ሙስሊም ሆኖ ጨዋ ባሪያ ማግባት ይችላል እንግዲህ አራቱን ቀይድናው ይያሉ ነው አሳዒድ ረሂመሁላህ وليست متفقا عليها አራቱ መሟላቱ ሸርጥ ለመሆኑ አይስማሙም አላኩል ለህዋል ሁለቱ ይሄው ጦላ ለማግኘቱና خشيه العنت ነው ሸርጡ ሚሉም አሉ ሌላው من باب الاولى ነው ሚሉ المهم الاحوط ما ذكره السعدي رحمه الله ስለዚህ እነዚህ አራቱ ከተሟሉ ይቻላል طيب فاذا تمت هذه الشروط جاز له نكاحهن ومع هذا فالصبر عن نكاحهن افضل وان تصبروا لما فيه اي في نكاحهن من تعريض الاولاد للرق وان مثلكم فالصبر عن نكاحهن افضل ما صبرنا لما فيه في نكاحهن مالتنا من تعريض الاولاد للرق باريا كولك لجهن እንግዲህ تستدبال ወደ ባርነት እንግዲህ ማቅረብ تعريض አለ ولما فيه من الدناءة والعيب ይሄው እነሱ እንግዲህ ሲሸጡ ሲለወጡ ዛልጆችም ሲጫወቱ እንግዲህ የባሪያቱ ልጅ ሊለው ይችላል ስለላሽልም ያጀበ ከዚህ ለመራቅ وان تصبروا وهذا اذا امكن الصبر እንግዲህ خوف الزنا ማርገህ ራስህን መሐበስ ከተመቸ አለማግባቱ አፍضل ነው ምን ለዛ ጊዜ ነው فإلا ممكن الصبر عن الحرام عن المحرم من نورات إلا بنكاحهن وجب ذلك دي الوسائل لها حكم من دين من الله سوسو ስለሆነ ራሱ እንኳን ባሪያ ማግባት ግድ ባይ حرام ላይ የምትወርቅ ከሆንክ لابد لا تتزوج الأمة وجوبا نكاحهم كن እንደዛ ነው የሚሉት تجري عليه الأحكام الخمس حتى نكاح الحر للحرة زنا كفرة استطاعة ካለው ማግባቱ ምን ይሆናል ይላል واجب يهونበታል ግዴታ ይሆናል ይሄም ለዛ ولهذا قال وان تصبروا خير لكم والله غفور رحيم وقوله فإذا احسننا اي تزوجنا او اسلمنا
በሁለቱም ይፈሰራል አሉ فإذا أحسننا الإماء ነዛ ኢማዎቹ ያገቡ ጊዜ ወይ ምን ያሉ ጊዜ የሰለሙ ጊዜ አይል ኢማኡ እንግዲህ أحسننا يهنون النسوة ወደ ኢማ ይመለሳል ይያሉ فعليهن نصف ما على المحصنات أي الحرائر من العذاب من الحد وذلك الذي يمكن تنصيفه وهو الجلد يدي من الحد ولا التحد على تنصيفه من مچ على ما يمچ على አሁን فنصف እያለ ስለሆነ ማን አልተፈለገም ይያልን ነው ረጅም አሳሰን አልተፈለገም رأسا የተፈለገው عذاب በማለት الذي يقبل التنصيف وهو الجلد فيكون عليهن 50 جلدة وجز عليه አንዳንዶች ሙፈሲሮች ሁሉን የሚያካትታል እንኳን ቢሉ الزانية والزاني فاجلدوا كل واحد منهما 100 جلدة للحرائر ناو የዛ ግማሽ የ100 ግማሽ ለኢማء واما الرجم فليس على الإماء رجم لأنه لا يتنصف فعلى القول الأول أحسننا يالون انجدي تزوجنا بالو كفسر إذا لم يتزوجنا فليس عليهن حد إنما عليهن تعزير يردعهن عن فعل الفاحشة الأمة إذا لم تتزوج أحسننا يالون بزواج كفسر ساتاقبا تبالغج يالبات تعزيرناو وعلى القول الثاني إذا أسلمنا باله إن الإماء غير المسلمات إذا فعلنا فاحشة أيضا عذرنا كافر هنا وإن كافرة هنا فاحشة كسرت ساسل حد ساهون متقرفه من ديننا تعذر تدرج على إنه እንግዲህ አርጀህ የሚያደርጉት አቋራጭ ብዙ ናቸው ያለው አንዳንዶቹ ቅድም የቀራሁት አያ አለ في سورة النور ያቺ አያ ያልተባለኩ የለም ያጀበው حرائرንም ኢማአንም ትመለከታለች አሉ هذه يا شباب ያላገባች ሴት ሙስሊማ ሆና ሁራ ከሆነች ዚና ከሰራች ስንት ትገረፋለች ያለ እዛ ኑር ላይ 100 አምነው ያሉ للحرائر والإماء ከዛ በኋላ እዚህ ላይ خصص ኢማአን ታገባች ሙስሊማ የሆነች ባሪያ ታገባች ስንት ትገረፋለች ንስፍ ያኛው እንግዲህ ተብሏል ነው ሰሂህ ነው ይያልኩ አይደለም ይሄን ያሉ አሉ ያገቡም ባያገቡም ሐድ አለባቸው የሚሉም አሉ على رأسهم ابن جرير الطبري እንግዲህ ሙስሊምን ሙራጃዓ ማድረግ ነው إذا زنت أمة أحدكم وجارية أحدكم فليجلدها فإن زنت فليجلدها في بعض روايات مسلم الحد من الله ياتنا كلمة الحد راوي ጨምሯት እንጂ ነካራ አለባት ብለው ካገባች ቁርአን ንስፉ الحرة ትገረፋለች ሐድ አለባት 50 ነው ብለዋል ታላገባች ግን አስለን ምን ያለባት حد محدد የሆነ የለባትም ያለባት ምንድነው تعذير ነው ያለባት ሚለውን አርጀህ ያረጋል والامام الطبري ደግሞ ቅድም እንዳልነው ብታገባም ባታገባም حد አለባት ይላሉ متمسكاቸው بعض روايات ማን ነው ያልን ሙስሊም الحد ብሏል እዛ ላይ አልዓየነም በዛ ይዘው حد አለባት نصف ما على الحرة አለባት የሚሏሉ الذي رجحه بعض المحققين زلا يذكروه وختم هذه الآية بهذين الاسمين الكريمين الغفور والرحيم الغفور الرحيم من النسخة ينورا لكون هذه الأحكام أو يدنققاتهم እንግዲህ የነገረን አህካሞች ስለሆኑ ነው ይላል رحمة بالعباد وكرما وإحسانا إليهم فلم يضيق عليهم بل وسع غاية الساعة وسع بلوكن غاية الساعة غاية التوسيع مجالا በጣም ድካ የደረሰን ማስፋት አላህ አስፈተውልናል ስለዚህ ይሄን ማድረጉ من كونه غفور رحيم ከመሆኑ ነው ولعل في ذكر المغفرة بعد ذكر الحد حد كذكر بها غفور ያለውን
مذكروا استيال يمثلال لالو إشارة إلى أن الحدود كفارات يغفر الله بها ذنوب عباده كما ورد بذلك الحديث. قلت هنا حديث على بخاري لا 6784 إلى وفي مسلم عند 709 من حديث عبادة بن الصامت رضي الله عنه. ديوانو نغرو يذكرنا نبياتنا صلى الله عليه وسلم ይሄን አግኝቶ ሐድ የተቆመበት ከፋራ ነው ለሷል ሐድ ያልተቆመበት ከሆነ ደግሞ እንግዲህ አምሩሁ ኢላላህ ሱብሓነሁ ወተዓላ አላህ ሱብሓነሁ ወተዓላ ሪባን ከልክሎ ከናንተ ሪባ ይወስድም ይላሉ በሌላ ሪዋያም ነብያችን ረሱል እዚህ ዱንያ ላይ ዚና ሰርተህ መቶ ተገርፈህ غير المحصن ከሆነ ሙህሰን ሆነህ ደግሞ ረጅም ከተደረክ እዛ ምን አትደረግም አትጠየቅ ስለዚህ እኮ ያሸባ ሰዎች ረህማ الاسلام دين رحمه እዛ ላይ እኮ العذاب በጣም አሰቃቂ عذاب ነው የአኺራ እዚህ ላይ ረጅም ተደርገህ እንኳን ብትገደል بالنسبه لعذاب الاخره لا يساوي شيئا رحمن حتى الحدود من الناس يالنا يا شباب رحمه من الله سبحانه وتعالى لعباده. طيب ስለዚህ እነዚህችን አያ غفور الرحيم ባለው መቀምቀሙ ይሄ ወደዚህ ኢሻራ አለበት حدود كفاره ወደ መሆኗ. وحكم العبد الذكري في الحد المذكور حكم الآمة لعدم الفارق بينهما ذكر بقالهم ላይ ኢሻራ አድርጌያለሁ እንግዲህ እዚህ ላይ صريحا الله ነስን የተናገረው የሴት ባሮችን ሐድ ነው ሴት ባሪያ ታገባች ወይ ከሰለመች على اختلاف القولين ከዛ በኋላ ዚና ከሰራች የሁሪቱ የጨዋይቱ ሴት ሐድ ግማሽ አለባት ወንድ ባሪያም ቢሆን حكሙ ያው ምክንያቱም ምን ያገናኛቸዋል ሴቲቱንና ወንዲቱን ሪቅ يجمع بينهم አይለያዩ ስለዚህ في هذه الآية قسنا الذكر بمن بيال بالأنثى. طيب وقوله يريد الله ليبين لكم ويهديكم سنن الذين من قبلكم إلى آخر الآيات يخبر تعالى الله ينقر النار بمنته العظيمة ومنحته الجسيمة الله سبحانه وتعالى يلاقيه ونون لقساوننا تلك كباده ونون سططاون يستواوك ينقرنا وحسن تربيته بمنته بالو للناط لعباده المؤمنين وسهولة دينه تربيه امان له مبارع يا الله سبحانه وتعالى وبيونه تربيه እንደሆነ كذلك دينه يا الله يقرا مهونه يابرارالن ينقرن ነው ان هذا الدين يسر نبياتنا صلى الله عليه وسلم قالوا ولن يشاد هذا الدين احد لا غلبه አይቻልም እኮ ያ ሸባ ስለዚህ ተፍሪጥ ክልክል እንደሆነ ሁሉ ኢፍራጥም ምንድነው ክልክል والصواب الوسط خير الشيء ምንድነው የሚባለው طيب መካከለኛ ሚዛናዊ መሆን. فقال يريد الله ليبين لكم أي جميع ما تحتاجون إلى بيانه من الحق والباطل والحلال والحرام ليبين لكم እንግዲህ መፍዑሉ መጣሉ ሙእሚን ይመራል ያሉ ነው ጀሚዓ ብለው መፈሰራት. ويهديكم سنن الذين من قبلكم أي الذين أنعم الله عليهم من النبيين وأتباعهم في سيرهم الحميدة እንግዲህ መስጉን ባሆኑ ሰነ መግባሮቻቸው በዛ وأفعالهم السديدة كتبالو ስራዎቻቸው مستقيمة ማለት ነው سديد وشمائلهم الكاملة وتوفيقهم التام فلذلك نفذ ما أراد الله سبحانه وتعالى ينشطال يهننم أرقوا ووضح لكم وبين بيانا كما بين لمن قبلكم وهداكم هداية عظيمة في العلم والعمل بدي ألفتن أكاتو كزاس لم يجمر ينانت قرآن ينانت دين كهلم يبلتو دقم ينانت ويتوب عليكم أن يلطف بكم وفي ألف لكم في أحوالكم لأذن الله مالت وما شرعه لكم حتى تتمكنوا بتاء واحدة من نسخة الليلة بعد النسخ حتى تتمكنوا من الوقوف على ما حده الله سبحانه وتعالى انقدي كل الله شون كما قلت تمتاج زنده والاكتفاء بما أحله
الله حلال بارقو لقمو بمبقاقات فتقل ذنوبكم من جلوتشاتشو لقال لأنسوا بسبب ما يسر الله عليكم الله بما قررتم مكنان فهذا من توبته على عباده لما جمروا توبة انقرياهم بتبا ومن توبته عليهم على عباده أنهم إذا أذنبوا فتح لهم أبواب الرحمة ونجلوا أبواب الرحمة إذن تبروا أبواب التوبة وأوزع قلوبهم وفق مالتنا الإنابة إليه الرجوع إلى الله سبحانه وتعالى والتذلل بين يديه يهن كارقبوها للقم ثم يتوب عليهم بقبول ما وفقهم له فله الحمد والشكر على ذلك وقوله والله عليم حكيم أي كامل العلم بدي بين هلالين يصفوا علينا كامل العلم ملون في بعد النسخ أين ورم مالتنا وبزوج الزي نتناقرنا بين معكوفتين سيصافها عندنا قال يا شباب لا تتفق عليه من مالتنا النسخ እንግዲህ አንድ ቦታ አይ ካሚሉል ሂክማ ሚል ብቻ ልናገኝ እንችላለን ማለት ነው የኛ በይነ ማዕኩፈተይን ነው ካሚሉል ዒልም ያለው ምጽፍ አይ ካሚሉል ዒልሚ ካሚሉል ሂክመቲ فمن علمه أن علمكم ما لم تكونوا تعلمون ما توقتن ما سوقوا الله سبحانه وتعالى من علم ومنها هذه الأشياء والحدود أو نزلت سورة لا እንግዲህ የዘረዘረልን ጉዳዮችና حدوده ومن حكمته أنه يتوب على من اقتضت حكمته ورحمته التوبة عليه من حكمة الله سبحانه وتعالى رحمة وحكمة بس تلاقي توبة يسردتشون يتوبة الله ويخذل من اقتضت حكمته وعدله ألا يصلح للتوبة أنه لا يصلح من نسخال دي هكا الله أنه نبلا من قرأ ينها اللوم ألا يصلح أن أرقلنا من قرأ ضعيف ها أنما أن يلو من يلو ما الله ينيا ملو يني أملو من اقتضت حكمته وعدله ألا يصلح للتوبة نعمل ألا يصلح أن يجي أنكم ضاري لا يمتقبوا نفسي باوهنا في ألف بلو دقمتاي أنه نومي أنه كون لا يصلح نومي بالو أننا أو ضمير واسموانه لا يصلح من ليوانه خبر ين أنت من إلالي الله جنو ويخذل من اقتضت حكمته وعدله من لا يصلح للتوبة اسم يا سيدة من لا يصلح للتوبة يا سيدة السلم قل لم يشير إليه في حتى في الحاشيتين ين أنت نلتقسم طيب وقوله والله يريد أن يتوب عليكم أي توبة تلم شعثكم شعث انقلي جمع بلو يفسر الله عندنا نشو متفرق بلو ما ألفه وقال مهم عند مرادف لما الله شعثه يبالا أي جمعه المتفرقة مالتنا جمع كوي جمع يتبتاتنون جمع سبسبلت يبالا سلزم انقلي يتبتاتنون نقراتشون سبسب متارق توبة وتجمعوا متفرقكم وتقربوا بعيدكم ويريد الذين يتبعون الشهوات مالت أي يميلون معها حيث مالت اتباعوا الشهوات مالت الصاودة تزنبلت شبت عبروا من زنبوا الصاودة اللي شبت يمينا كانوا شمالا أماما وقد الصاقة يهونا زنبالات ويقدمونها على ما فيه رضا محبوبهم والله سبحانه وتعالى ويعبدون أهواءهم سيابراراتهم انقدي الذين من المبهم سلونا من أصناف الكفرة والعاصين المقدمين لأهوائهم على طاعة ربهم فهؤلاء يريدون أن تميلوا ميلا عظيما أي أن تنحرفوا عن الصراط المستقيم إلى صراط المغضوب عليهم والضالين يعني أنهم يفلوا إلى طريق اليهود وإلى طريق النصارى يريدون أن يصرفوكم عن طاعة الرحمن إلى طاعة الشيطان وعن التزام حدود من السعادة كلها في امتثال أوامره وهو الله سبحانه وتعالى إلى من الشقاوة كلها في اتباعه وهو إبليس عليه لعنه
الله سبحانه وتعالى يسون حدود مكتل سعادة باتقالي الزاوست كونه يسون حدود كمكتل شقاوة باتقالي السون وده مكتل وده هنا وده إبليس منجد نو نانتا ميتارواتشو وده الزان حراف اللي تارقو نو ميقوذ طيب فإذا عرفتم أن الله تعالى يأمركم بما فيه صلاحكم وفلاحكم وسعادتكم يعني نقدر الله بمبرراته مسرت الله متراچو صلاحچو فلاحچو سعادتچو ودالو مهونن كاوقاتو وأن هؤلاء المتبعين شهواتهم يأمرونكم بما فيه غاية الخسار والشقاء فاختاروا لأنفسكم أولى الداعيين وتخيروا أحسن الطريقتين يمرچا እንግዲህ الله عقل ረክቡላችኋል مرتاچو ጥሩን ተከተሉ መጥፎውን ታው يريد الله أن يخفف عنكم أي بسهولة ما أمركم به تخفيف مالك الله يعززن ነገር እኮ ቀላል طيب وما نهاكم عنه ثم مع حصول المشقة في بعض الشرائع አንዳንድ ጊዜ ደግሞ ችግር ሲገኛሉ في بعض الشرائع أباح لكم ما تقتضيه حاجتكم كالميتة والدم ونحوهما للمضطر أون ودالن بدكم ستقصون وكتزوج الآمة للحر بتلك الشروط السابقة እንግዲህ በሁሉም በኩል አይበቃላችሁም ቢባልኮ ምን ይሆናል ስለዚህ አላህ من تخفيف حر مسلم ሆኖ حራ ሙስሊማ የሚያገባበት አቅም ከሌለው አሁን በተዘከሩት ሸርጦች አማ ሙስሊማ ማግባትን መቻል የሚለው من ضمن تخفيفه ነው سبحانه وتعالى وذلك لرحمته التامة يعني ማድረጉ ተሟላ رحمة ስላል وإحسانه الشامل وعلمه وحكمته بضعف الإنسان من جميع الوجوه تتمة الآيات تفسر لنا وخلق الإنسان ضعيفا بالمبني للمفعول كان الله سبحانه وتعالى لأنه الخالق يتوقع معنا እንግዲህ አልሆነ ነገር ላይ ወደ አላህ ፍዕሉን ምን ያረጋውም ብለና አይጠጋ ብዙ አምሳላዎች ብዙ አምጥተናል ስለዚህ وخلق الإنسان ضعيفا ከነዛው ነው የሚመደብ ضعف البنية وضعف الإرادة وضعف العزيمة وضعف الإيمان وضعف الصبر በዚህ ሁሉ እንግዲህ ባሪያው ደካማ መሆኑን ስላወቀ تخفيفنا الله سبحانه وتعالى يشاءنا يخففልን ከዚህ የተነሳ ነው فناسب ذلك من هذه الوجوه كلها ضعيف مهون ابن آدم أن يخفف الله عنه عن العبد ما يضعف عنه وما لا يطيقه إيمانه وصبره وقوته يدي كاكمه بلا كهنا ብዙ ጊዜ ብያለሁ الله من ያረግልሃል قاعدة فقهية قال لا وجوب مع عدم الاستطاعة ካልቻልክ አንድ ነገር ምን አትደረግም አትገደድም ተክሊፍ የለም عدم الاستطاعة ጋር ከዚህ የበለጠ ዲን ያ ሸባብ የሲር የሆነ የለም እና هذا الدين يسر እንግዲህ ሩክን ቂያም እኮ في الصلاة ሩክን የሚሆነው لمن استطاع ካልቻልክ صلي المريض قائما فإن لم يستطع طيب ብዙ ጊዜ የምንለው ስለዚህ ይሄን ሁሉ على تذكر مهون يسفلقا وقوله يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلى آخر الآيتين طيب ينهى تعالى عباده المؤمنين ريتش لا نهيانات بلنا لا تأكلوا نونو سلودك للنهي من الجوازمنات عندان فعلوت كم يجزموا جوازم ينهى تعالى عباده المؤمنين أن يأكلوا أموالهم بينهم بالباطل وهذا يشمل أكل الأموال بالغصوب يجمعوتنا غصب يبيعوا أصله مصدر من هون منهم يبالا يا شباب هيجمع ميلاد لكن انقدي أنواعه كذا باعتبار أنواعه منهم بلو كتاب البيوعي يلنكن قرالن مع أنه مصدر غصوب كفلس وفلوس غصب بكمي ملكو بمانኛውም መልኩ ቢሆን ከሚው አይቻልም والسرقات يسرقاج واخذها بالقمار والمكاسب الرديئه
حرام يهونوا مكاسبوች በአጠቃላይ ያካትታል ይሄ بل لعله يدخل في ذلك اكل مال نفسك على وجه البطر والاسراف يسوم باين የራስህን ገንዘብ ብለዋል ይባላል ابن عباس صح عنه ብለዋል ሳይሆን ይባላል ሳይሆን ብላ ጠጣሉ እስራፍና መኺላ እስካላረክ ድረስ የራስህን ገንዘብ እኮ ብላ ጠጣ ልበስ ምን እስካላረካሉ ሁለት ነገሮች እስካለፉ ድረስ እነሱን እስካልነካ ድረስ ስለዚህ ይሄም ራሱ ውስጥ ይካተታል بل لعله የራስን ገንዘብ በጠር ኩራት ማለት ነው እስራፍ ማለት ማባከን ያላግባ لان هذا من الباطل የራስህን ገንዘብም ቢሆን على سبيل البطر وعلى سبيل الاسراف መጠቀም حق ሳይሆን ከምንድነው ያሉን وليس من الحق بالباطل ብሏል እዛው ውስጥ ይገባ ثم انه لما حرم اكلها بالباطل اباح لهم اكلها بالتجارات والمكاسب الخاليه من الموانع كموانع بعد የሆኑ መካሲቦች ከሆኑ በዛ መብላት እንደሚቻል المشتمله على الشروط من التراضي وغيره ان فصل ያረጉታል አሁን ጠቆም ማረጉልን ወደፊት ይፈصላል وقوله ولا تقتلوا انفسكم اي لا يقتل بعضكم بعضا እንግዲህ ሙእሚኖች አንድ ናቸው እንደ አንድ አካል ስለሆኑ ለዛ እኮ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያስተማሩን እንደዛ ነው እኛ እንደምንረዳው እኛ እንደምናረጋው አይደለም ይባሰብየ በቀቢላ በመናም አንዱን መግደል አንዱን መብላት ይሄ ዲነል እስላም ጋር ምንም አይገናኝም ዲነል እስላም በጣም ካወገዛቸው ጉዳዮች ነው ስለዚህ ولا تقتلوا انفسكم አንድ ናቸው ሙስሊሞች እኮ ኢማን ያካትታቸዋል ኢማን አንዳርጓቸዋል كالجسد الواحد ናቸው ነብያችን ሰለላሁ اذا اشتكى منه عضو تداعى له سائر الاعضاء السهر والحمى ጥርስህም ቢያመው አትተኛም ጥርስ ላይ ብቻ አይደለም ሙእሚኖች እንደዛ ናቸው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሁን الامم في الداخل والخارج بعيدون كل البعد عن الدين እስካል ተመለስን ድረስ ወደ ዲናችን ይሄ ነሽር የሚባለው ምናምን የሚባለው እኮ አይታሰብ طيب ሸርጥ ስላለው መሽሩጥ የሚገኘው ምኑ ሲገኝ ነው ሸርጡ ሲሟላ ሸርጡ ካልተሟላ አይሆን طيب ولا يقتل الانسان نفسه يمزوس تيغبا እንደውም ዛሂሩ ይሄ ነው ባትቅትሉ አንፈሰኩም ከዛሂሩ ራሳችሁን አትግደሉ ማለት ነው ሁለቱንም ያካትታል እንግዲህ አያ ሁለት ማዕና ካላት بلا تعارض ከሆነ نجريها على المعنيين ولا اكثر ويدخل في ذلك الالقاء بالنفس الى التهلكه ራሱን የቻለም አለ አያ እዚህም አያ ውስጥ ይገባል አንተ ነፍስህን ወደ ጥፋት ከዳረክ እዛ የተከለከልከውን ምን ያረክ ነው እየሰራህ ነው وفعل الاخطار المفضيه الى التلف والهلاك اخطار خطر جمع አደጋዎችን መስራት በነፍስህ በንብረት ላይ አደጋ መሆኑን ያወቅ እሱን መስራት ولا تلقوا بايديكم ولا تقتلوا انفسكم استيكاتتا ያጠፋህና المفضيه ማለት የሚያደርሱ እነዛ አخطار አደጋዎች ወደ ምን الى التلف والهلاك التلف والهلاك متقارب ወደ ጥፋት የሚያደርሱ አደጋዎች ውስጥ መግባት እዚህ ውስጥ ይካተታል ان الله كان بكم رحيما ومن رحمته انصان نفوسكم صانه طبقه ማለት ነው حفظ واموالكم ونهاكم عن اضاعتها واتلافها ከዝነቱ የተነሳ ነፍሶቻችሁን ጠበቀላችሁ كذلك ንብረቶቻችሁን እንዳታባክኑ እንዳታጠፉ ورتب على ذلك ما رتبه من الحدود እንብኝ ብለህ ደግሞ ነፍስ አጠፋለሁ ካልክ ነፍስ ይጠፋ እንደዛ እኮ ቂሳስ البقره ላይ ያሳልፈና አትገደል ሰው ከገደልክ አምደን ከሆነ መግደልህ ከተረጋገጠ ተቅታል ولكم في القصاص حياه አንተ መቀጣጫ ትሆንና طيب ስለዚህ هذا من رحمته سبحانه وتعالى الله بعباده كما زنوا يتنسانا وتأمل هذا الإيجاز والجمع في قوله لا تأكلوا أموالكم ولا تقتلوا أنفسكم جملة مختصرة لكن مع هذا من دنات يالون أخسر مهناتشو بزو معني أكاتت كيف شمل أموال غيرك ومال نفسك وقتل نفسك وقتل غيرك بعبارة أخسر أموال غيرك وأنفسهم
እምልም ንስኻለ ይላሉ ፊባ بعبارة أخصر من قوله لا يأكل بعضكم مال بعض ولا يقتل بعضكم بعضا هم بعض القاصرين كل من እንደዛለ ይላሉ ግን ይሄን ከማለት أخصر هنا القرآن ላይ ያለው عبارة أشملهم كذي عبارة የቱ ነው የቁርአን عبارة ነው ሁሉንም ስለሚያካትት مع قصور هذه العبارة أو ያመጣት ማለት ነው ማጠራው ጋር على مال الغير ونفس الغير እንግዲህ لا يأكل بعضكم مال بعض ولا يقتل بعضكم بعضا ብንል ምን ረዳው ምንድነው አንዱ ያንዱን ገንዘብ አይብል አንዱ አንዱን ምን አይግደል ያኛው እስከድም ስናብራራው የነበረው አይገባም እዚህ ውስጥ ይሄኛው ግን ማ كونه اخسر ሁሉንም ያካትታል ስለዚህ በላغة القرآن لا تساويه اي بلاغ طيب ليلا ጭማሪስ ያመጡልን مع أن إضافة الأموال والأنفس إلى عموم المؤمنين لا تأكلوا أموالكم بينكم أموالكم سنلنا ولا تقتلوا أنفسكم سن إن أموالنا أنفس ودول المؤمنان ما استقاتوا استمنوروا فيه دلالة على أن المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم ومصالحهم كالجسد الواحد حيث كان الإيمان يجمعهم على مصالحهم الدينية والدنيوية هذا منتزع من حديث رسول الله صلى الله عليه وسلم قدم دانه مثل المؤمنين في توادهم وتعاطفهم وتراحمهم كمثل الجسد الواحد إلى آخر الحديث ስለዚህ ይሄም መኖሩ ጋር أموال أنفس إلى عموم المؤمنين ማስጠጋት ምን አለበት አሉ አንድ ናቸው ስለዚህ አንተ የራስህ ገንዘብ በመጥፎ እንዲበላ ማትፈልግ እንደሆንክ ሁሉ የወንድምህንም ገንዘብ በመጥፎ አትብላ ሲበላም ዝም አትበላ ያخذሩህ እኮ ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከቻልክ እየቻልክ اذا خذلت اخاك الله سبحانه وتعالى نصرን የምትፈልግበት ሰዓት ያخذሩህ እንደዛ ነው አሁን ሰዎች እያዩ ዝም ነው የሚሉት ይባላል ነገን እንዲመጣልልና ብልጠት እኮ ይመስላቸዋል የሰው ገንዘብ በዛሂር እያዩ ሲወሰድ ምን አገባ አይባል لا بد من التكاتف والتضامن ظالم لا متباب ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሉት እኮ እንደዛ አኸን ወንድምህን ዛሊምን ቢሆን መዝሉም ምን አርገዋል እንስሩዋል ጠናቸው ትንሽ ዛሂሩ ጠና ይላል አዳው እስላምም ከየን ዛሂሩን እዛው ተፍሲሩን ሳይዙ እስልምና ዛሊምንም ይተባበራል ይላል ተፍሲሩን ምን አርገው ሚይዙት እኮ አንድ ኢልቲቃጥ ይወስዳል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄ በጃሂልያ የነበረ ነው አህሉ ቀቢላ ዛሊማን ብትሆን መዝሉማን ብትሆን ታግዛታል لكن النبي صلى الله عليه وسلم ሲጠየቁ ይሄ መዝሉሙ የታወቀ ነው ዛሊሙን እንዴት አናግዘዋል ተዙልም ተከለከለዋለህ فإن ذلك نصر እንዳይዘልም ማድረጉ እየረዳው ነው የዙልም የሚመጣበት መዘዙ ወደሱ ስለሆነ ያ የሚመጣበትን ነገር እንዳይመጣ ያረከው ስለሆነ ማገዝ ማለት ከዙልሙ መከልከል ነው እንጂ ዙልሙ ላይ መተባበር ማለት አይደለም طيب ولما نهى أكل الأموال بالباطل التي فيها غاية الضرر عليهم على المؤمنين على الآكل ببيم لاي ومن أخذ ماله ገንዘቡን በተወሰደበት ላይ ومن أخذ ماله يتشارل ودي آكل كملسني أخذا فايل أباح لهم ما فيه مصلحتهم من أنواع المكاسب والتجارات وأنواع الحرف ما يوجه مالتنا والإجارات فقال إلا أن تكون تجارة عن تراد منكم قدام يتبالوا باتك علي زه تجارة وست يقبالوا مالتاتشو نو السعدي رحمه الله من دردريا يامتت نقر أي فإنها مباحة لكم وشرط التراضي مع كونها تجارة እንግዲህ ተራዲን የሸረጠው አላህ Subhanahu Wa Ta'ala تجارة መሆኗ ጋር تجارة እንግዲህ ያው የሚሆነው በተራዲ አይደለ ቢባል نص ያረጋው على التراضي لدلالة أنه يشترط أن يكون العقد غير عقد ربا
የሪባ ካራጣ عقد ውጭ ያለ መሆን አለበት የሚለውን እንዲመራ ነው لأن الربا ليس من التجارة بل مخالف لمقصودها مقصود التجارة يسارر لخلفها وأنه لا بد لمالتنا ደግሞ ሁለተኛ ነስ ያረጋው أن يرضى كل من المتعاقدين ويأتي به اختيارا ማንም ሳያስገድድ ማንም ሳይጫንህ بائع مشتري باختياره الكامل المحض ممتات አለበት رضاው ومن تمام الرضا أن يكون المعقود عليه معلوما معقود عليه የሚባለው እንግዲህ ምኑ ነው መቢዕ የምንለው ነው عروض التجارة ስትሸጡ ስትላወጡ የሚሸጠው ነገር ምን መሆን አለበት ያልታወቀ መሸጥ አይቻልም ቂማር ውስጥ ነው የሚያስገቡት طيب لأنه إذا لم يكن كذلك معلوم كالهنا لا يتصور الرضا الرضا يصور ولا يصور ما يتاوق ነገር ላይ እንዴት አርገ ተወዳል طيب ስለዚህ እንግዲህ በይዑ መቢዑ معلوم መሆን እዚህ አንተ ራዲና ለው ውስጥ ይካተታል مقدورا على تسليمه መስጠት ደግሞ ልትችል ይሄን ነገር ሸጥኩልህ አልኩ ሰማኑን ስትቀበል ምኑን መስጠት ልትችል ቃውን መሸጥ አሁን ብዙ ሰዎች እንደዛ አይነት በይ استعمال ያደርጋሉ لا يقدروا على تسليمه ويبيعوا على الهوى አይሆን እንግዲህ የሚመስሉት ድሮ ከሰመኪ في البحر كبيع السمك في البحر والطير في الهواء ይሄ አይሆን አይቻልም طيب لأن غير المقدور عليه شبيه ببيع القمار وكبيع عبد الابيق ملال يتفق ملال እሱን መሸጥ ግመል እኮ ሊታወቅ ይችላል ያውቀዋል የሚገዛው ሰውዬ ግን አንተ መስጠት ትችላለህ አትችልም የለም العبد الهارب والجمل الضال واشبه ذلك طيب ስለዚህ ይሄም እዚህ ውስጥ ይገባል فبيع الغرر بجميع انواعه قدم ያልናቸው እንግዲህ بيع الغرر ውስጥ ይገባል خال من الرضا فلا ينفذ عقده بيع الغرر ማንኛውም በይ እንግዲህ غرر ያለበት ከሆነ ተተራዲ ኢራቃ ይወጣ ባዶ የሆነ ስለሆነ አይ የማይቻለው ለዛ ነው وفيها عن ترادنا لو ውስጥ እንግዲህ وفيها في الآية ማለት ነው آية ውስጥ ምን እንረዳለን أنه تنعقد العقود بما دل عليها على العقود من قول أو فعل ዛቂዳው እንትናውም ላይ قواعدም ላይ እንዳለ እንግዲህ አንተ ራድና አሁን እንግዲህ ወደ ፊቂህ ስናድ بعت لك هذا ማለት አለበት አንተ ደግሞ ምን ማለት አለብህ اشتريت هذا منك شرط አይደለም አንተ ራድና ያለው አላህ Subhanahu ተራዲው አሁን በተባለው ቀውል ሊሆን ይችላል አሁን እኛ ስንሻሻጠው ምንድነው የምንላቸው ወደ ኩዛ ሱቅ ሱካር ከፈለክ 1.5 ኪሎ ሱካር ስጠኝ ዋጋው ስንት ነው የኪሎ ሱካር ትለዋል ሰጣህ ስጠኝ ነው የምትለው ሽጠልኝ ሳይሆን ስጠኝ ያውቃል እሱ ጀባኝ ይያልከው እንዳልሆነ በምን ይታወቃል በዋጋው ይታወቅ በይዕ ይቻላል በይዕ التعاط በይዕ المعاطاه لفظ راسه ሳይገኝ አንተ ይሄ ዋጋው ስንት ነው አልከው هذه بكم المهم 20 ብር 20 ብር አለ ሰጠህ ብሩን ሰጠው البيع صحيح ይሄ የመሸጫ የመለወጫ ቃሎች ይሄን በጣም ያብራራ ማን ነው ብያለሁ ሼኹ الاسلام ابن تيميه አልፋዝ ተዓቡዲያዎች አይደሉም አስበ ዚክር እኮ አይደለም ይሄ በይዑ የሚገኝበት ምንድነው ዋሲጣን ስለዚህ አላህ ያለው አንተ ራድን ስለሆነ ከአያዋ ወፊያ እዚህ አያ ውስጥ ምን እንረዳለን أنه تنعقد العقود እንግዲህ በይዕ ብቻ አይደለም ሁሉም ስጦታም ቢሆን ነሂባ ምናምን ኢጃራ عقود عقد جمع بما دل عليها على العقود من قول أو فعل لمن لأن الله شرط الرضا فبأي طريق حصل الرضا انعقد به العقد فمن يوم منقد تراضي بين المتعاقدين كتجني مزكوا بلنا يا شباب يا
الواهبة نفسها لنبيات صلى الله عليه وسلم متى سيتيو راسوان ستج نبيات صلى الله عليه وسلم صوب فيها النظر وخفضه بدن بايواتنا توات زمالوات الفلقوات كنت على سيتيو الناس سيتاي ملس منهم يلم ካልፈለጓት ነው ይፈልጋታል አለ አሐድ الصحابه ሱራሃዎች እኮ ናቸው ያ ሸባብ እኛ እየፈለግን ሼም የሚባል የውሸት ሼም እነሱ ግን ያ ረሱላህ እቺ ልጅ ካልፈለጓት ወይ ከፈለጓት መልስ ይስጧት አለዛ ነው ይፈልጋታል አለ ነብያችን እኮ ፈረጀ ነው መخرج አረጋላቸው አላህ Subhanahu Wa Ta'ala ሳቸው እኮ አሸዱ ሐያአን من العذراء في خدرها ናቸው በግልጽ አልፈልግሽም ማለት ከበዳቸው ይሄ ሷሃቢ ሰበብ ሆኖ ምን ሆነላቸው መውጫ መጣ እዛ المهم ያ ቂሷ ብዙ ቂሷ في الصحيح ያለ ሐዲስ ነው سهل بن سعد بن الساعدي ያወራዋል رضي الله عنه እዛ ሻሂዳችን እኛ እንግዲህ ያ ሪዋያ በብዙ ተወርቷል ፉቃሃዎች ከሆኑ ዘወይቱ ካለ ቀቢልቱ ካላለ ዘወይቱ ካላለ አይሆንም ነው የሚሉት የግን ሐዲስ የሚለው መለክናከሃ بما معك من القرآن مكناكها بما معك من ይቻላል ሸሪዓ ይዞ የመጡት እኮ እሳቸው ናቸው ያሰበብ ሌላ ሰው ዝማል ገብቶ ይሄ አይሆንም ሊል አይችልም ስለዚህ አልዑቁድ ልጄ 5000 መህር አምጣ በ5000 ሰጥቻለሁ ካለ 5000 መህር አምጥተህ ሚስትህና አቅድ ካደረግ ይያለ እኮ ያለው ምንድነው ድሬልሃለሁ እኮ አይደለም አጋብቻለሁ አይደለም ይያለ ያለ ሰጥቻለሁ አለ ينعقد النكاح طيب على كل ذا قاعدهم لا القواعد والحساب لا بلنا مزيد تفصيل يفلق ما كتبه الشيخ ابن تيمية رحمه الله حول هذه المسألة يا ثم ختم الآية بقوله إن الله كان بكم رحيما ومن رحمته أن عصم دماءكم وأموالكم وصانها عصم النصان انقدي تقرار بناك ونهاكم عن انتهاكها ثم قال ومن يفعل ذلك أي أكل الأموال بالباطل وقتل النفوس عدوانا وظلما أي لا جهلا ونسيانا انقدي يا لما وقت سايهون رستو سايهون عمدا وقصدا يعدوانا يظلما إذا قال بقالوا لا يفرقنا سلم فسوف نصليه نارا أي عظيمة كما يفيده التنكير وكذلك التنوين وكان ذلك على الله يسيرا بهم يكبدوا نجر إلا الله سبحانه وتعالى قرنوا بالصلاة بمالة الله سبحانه وتعالى يسن دينو سهل مهنون رحمة بنيا غفور رحيم مهنون حدودون أبرار تولنا لنقل كذا آيات رستو ليبين لكم دين الله يالتبرار نجر إلا دين بمولو تبرارتوا ما يتاوك نجر كسل من الناس تيلا የኛ ጀህል ግን እኛ ዘንድ ምን ላይ ሆነልን ይችላል አንተ ላታውቀው ትችላለህ እኔ ላላውቀው ይችላል የሚመለሰው ወደኛና ወደኔና ወደ አንተ እንጂ ዲንን አላህ Subhanahu Wa Ta'ala من رحمته حلالን حرامን ሁሉንም አብራርቶ ቁጭ አድርጓል ስለዚህ ያ ማይብራራለት ሰውየው ማይብራሩለት ምክንያቶች ሊብራሩለት የማይችሉበትን አንድ አራት ሰበብ ያረጋቸዋል መዳኒቶቻቸውንም ጨምረው ይናገራሉ في تفسير هذه الآية تفسير الشيخ ابن عثيمين يالله سيال نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين